گدان ٹی وی ءِ بی ایس او سیریز ءِ مرچیگیں 13می بہر ءِ تہا ما شمارا وش آتک گوشاں۔ مرچیگ مئے پدا پولیٹیکل ہسٹری ءِ سرا بی ایس او ءِ یا کہ بلوچانی سیاسی ہسٹری ءِ سرا ما گپ کنگ ءَ اتاں گوں واجہ ڈاکٹر سلیم کرد ءَ کہ آ مئے گوستگیں بازیں مراگشانی مہمان بوتہ۔ مروچی ہوں مئے مہمان واجہ ڈاکٹر سلیم کرد ایں، بلے گوستگیں مراگشانی تہا کسے ءَ نہ چار اتگاں، گڑا ڈاکٹر صاحب ءِ گوستگیں مراگشاں الم ءَ بچاری، پرچہ کہ مئے تسلسل یا کہ مئے سلسلہ، مئے ردم یا ترتیب شہ بندات ءَ چہ شروع ایں تا 1915 و 20 ءَ چہ بگر تانکہ دیمتر ءَ ما رواناں۔ بی ایس او ءِ گوستگیں بہرانی تہا زیادہ تر ما بی ایس او ءِ جوڑ بوگ، بی ایس او ءِ پرشت و پروش، مردمانی نام، ہسٹری، تاریخ اور ہما معلومات زرتگاں کہ آ وہد و حالاتانی تہا بی ایس او چیلنجز وغیرہ چے چے بوتگاں۔ اے ایپیسوڈ ءِ تہا، اے بہر ءِ تہا ما گیشتر جہد کناں کہ لوکل ایریانی تہا یا کہ شہ مرکز ءَ ابید شہ بی ایس او ءَ چہ ساری کجام کجام تنظیم کارا بوتگاں اور کجام کجام رسالہ یا کہ کتاب یا لٹریچر بلوچ ءَ کجام کجام ونتا۔ باقی بلوچ ءِ بابت ءَ ہم ما گپ کناں، واجہ ءَ جست کناں کہ باقی بلوچ اوں سیاست ءَ چہ وڑا آہت اور آئی بابت ءَ ہم ما معلومداری زوراں۔ گڑا بیا دلگوش کناں گوں ڈاکٹر صاحب ءَ مرچیگیں مئے بی ایس او سیریز ءِ 13می بہر ءَ۔ جی، السلام علیکم ڈاکٹر صاحب، تو وش جوڑ ئے؟ وعلیکم السلام، خیر، ٹھیک ٹھاک، خیر۔ شکر، سلامت بات ئے۔ جی ڈاکٹر صاحب، ما انچوش کہ ما گوشت کہ ما گپا اتاں کہ گوستگیں ما ایپیسوڈانی تہا ما کہ مئے سیاسی ہسٹری ءِ سرا کہ ما گپ کنگ ءَ اتاں، خاص کر گوں تو ما 1960 تک آتا سر بوتگ اتاں، بلے مرچی ما گیشتر 1960 تک، 60 ءِ دوران ءَ اور گیشتر مئے گپ مرکزی سطح بوتگاں بی ایس او سیریز ءِ تہا، چونکہ ایدگہ مردمانی حوالے ءَ گوں، بلے ما لوکل سطح ءَ کوئٹہ، تربت ءَ یا کہ سبی ءَ بلوچستان ایدگہ سطح ءَ شہرانی تہا بلوچ ءِ نودربرانی سیاست چے وڑا بوتا یا کجام جاگہ بوتا، ایکٹیویٹیز چے چی بوتگاں، مرچی کمو باز ایشانی سرا جست کناں اور باقی بلوچ ءِ بابت ءَ ہم کمو گپ کناں۔ بلے 60 ءِ دہک ءَ بلوچ نودربرانی تنظیم کاری ءِ بابت ءَ اوور آل من ءَ کمو یک بریفنگ بدے۔ او، چونکہ ما ساری ءَ گوشتگ، 58 ءِ رندا کہ ہمے جنجال اتکگاں، ہما زمانہ ءَ کہ عزت عزیز کرد بلوچ اسٹوڈنٹ فیڈریشن ءَ جوڑ کتگاں۔ جی، جی۔ پدا آل پاکستان بلوچ اسٹوڈنٹ فیڈریشن، پدا کہ ایوب خان کہ اتکگاں، گرفتاری و قصہ بوتگاں، رندا کہ بلائیں مردم کہ است جیلانی تہا ایدا اودا تو اے تنظیم کہ است دیما نہ شتگ۔ بلے ایشی ات کہ نوروز خان ءِ شہادت ءِ رندا پدا کہ است ہمیدا کہ است 61 ءِ تہا، مئے کوٹہ ءِ تہا کہ است سنگتانی سرپر بوتگاں تنظیم کاری ءِ واسطہ۔ جی، جی۔ آئی تہا کہ است ایکٹیو کہ است منی نزا کہ ما چہ کہ ادا اودا جست پرس کتہ تو علی اکبر مینگل، گل خان نصیر برازاک، آ پرچے کہ سیاسی فیملی ءَ چہ تعلق دارگا ات۔ و دومی کہ است آغا عبدالخالق، آ ہم گل خان نصیر فیملی ءَ ات، خان آف کلات ءِ فیملی ءَ ات۔ تقریباً ہما کہ است خان آف کلات ءِ کہ است احمد یار خان ءِ، سلطان ابراہیم خان ءِ بچ ات۔ او سلطان ابراہیم خان ءِ بچ ات، احمد یار خان ءِ انچو تو بزاں ناکو ات۔ جی۔ تو آغا عبدالخالق، ہاں۔ اے سنگت و دگہ سنگت ہم ایشانی ہمراہ بوتگاں، چونکہ حکیم بلوچ ساری ہم ہمے، ہما زمانہ منی خیال ءَ کہ گون بوتگ ءَ عزت عزیز کرد ءِ تہا، ہما 58 ءِ چے تہا، تنظیم سازی ءِ تہا، بلے کہ است اے دا کہ است اے درا یکجا بوتگاں تو ورنا وانندگ گل جوڑ بوتگ۔ ورنا وانندگ گل ءِ نام ءِ تنظیم ءَ اے سنگت جوڑ بوتگ۔ ورنا وانندگ گل آئی ءِ اولی گچین کاری بوتہ جون 61 ءِ تہا۔ کجا بوتاں؟ اے کراچی ءَ بوتاں؟ نہ، کوئٹہ ءِ تہا۔ کوئٹہ ءِ تہا۔ کراچی آ وقت تنظیم کاری نہ ات۔ کراچی تو باز رند ءَ شروع بوتگ۔ کوئٹہ ءِ تہا گچین کاری بوتگ تو شعیب احمد گولہ کہ است، ہمے گولہ فیملی ءَ ات، ہمے اے کہ است صحبت گولو ایک ہما فیملی آت۔ آ کہ است اولی وار صدر منتخب بوتا۔ شعیب گولا۔ تو جنرل سیکرٹری آغا عبدالخالق گچین بوتا۔ ہمے وڑا نائب صدر ءِ پوسٹ ءِ سرا حکیم بلوچ اتک۔ تو ہمے تنظیم ءِ تہا عطا شاد ہم گون ات، غفار ندیم ہم گون ات، غلام احمد گچکی ہم گون ات، دگہ لہتے دگہ سنگت ہم گون ات، امیر مینگل ہم آئی تہا ات۔ تو اے حوالہ ءَ قادر چنال ہم شروع شروع ءَ ہمے تنظیم ءِ تہا ات۔ تو ہاشم شاکر ہم ات۔ اے سنگت کہ است تنظیم جوڑ کتگ ورناوان گل ءِ نام ءِ سرا۔ ساری ءَ کہ ورناوان گل من ترا گوشتگ کہ است آغا عبدالکریم خان ءِ زمانہ ءَ کہ است آ جوڑ کتگ۔ امان کئے گچکی آئی ءِ چو بوتہ، پدا دیم ءَ نہ شتہ۔ بلے۔ امان گچکی کراچی ءَ شتہ۔ تو کراچی ءِ تہا پدا نیشنل اسٹوڈنٹ فیڈریشن ءَ تو جوائن کتگ، ہما چہ تہا سیاست کنگ ءَ ات۔ بلے بلوچ ءِ تنظیم کاری آ وہدا کراچی ءَ نہ ات۔ تو اولی وار 61 جون ءِ تہا کہ شعیب احمد گولہ کہ است، آ صدر منتخب بیت۔ و حکیم بلوچ نائب صدر۔ شعیب کہ است صدر منتخب ءِ رندا کہ است، آ کم ترسی۔ پدا ایشانی میٹنگانی تہا نئیت۔ سئے چار میٹنگ ءِ تہا نہ اتکگ ءَ، تو نائب صدر آئی ءِ صدارت کنگ ءَ ات، قائم مقام۔ تو رندا کہ است حکیم بلوچ ءَ را کہ است، قائم مقام صدر گچین کنگ بوتگ۔ آئی جاگہ پدا اے درا پیریڈ ءَ سیشن ءَ کہ است 61 ءَ بگر تا دیما کہ دومی سیشن کہ آگ ات، تو اے کہ است حکیم بلوچ کہ است قائم مقام صدر ءَ۔ تو آئی رندا کہ است تقریباً مئے خیال ءَ 63 ءِ آخر ءِ تہا یا 64 ءِ تہا شروعات ءِ تہا کہ است پدا ایشانی گچین کاری ہمے تنظیم ءِ۔ تو آ گچین کاری ءِ تہا کہ است صدر کہ است امیر ملک مینگل بی، او جنرل سیکرٹری عبدالقادر چنال بی، پدا جنرل جوڑ بوتگاں۔ آئی خزانچی کہ است، حکیم بلوچ بی۔ حکیم بلوچ ساری ءَ قائم مقام صدر ات، 61 ءِ تہا، پدا کہ اے سیشن ءِ تہا کہ است، 63 یا 64 ءِ تہا گوشی امیر ملک مینگل ءِ صدارت ءِ تہا کہ است، آ کہ است، خازن ءِ چے سرا کہ است، خزانچی ءِ عہدہ ءِ سرا کئیت۔ تو ایشانی تہا کہ دگہ ممبرانی تہا کہ است، ایشی کہ است سیدان مری ہم بی، غلام حیدر حسرت براہوئی یک شر نوشتہ کارے بوتگ، غلام حیدر حسرت۔ اے ہم ہمے چے تہا، تنظیم ءِ تہا بی، غلام محمد گچکی، اے ایوب گچکی ءِ کہ است، برات بوتگ۔ تو اے غلام محمد گچکی ہم بی، علی اکبر مینگل ہم با، تو یک دومی، یک گچکی بی، نصیر خان نامی بلوچ ہم بی آئی تہا۔ تو اے کہ 64 تنظیم بی۔ پدا اے 64 ءَ رواں تا دیما کہ است 66 ءِ تہا ایشانی نوکیں گچین کاری بی۔ اے زمانہ امیر مینگل ءِ تہا چہ فارغ بی، کراچی ءَ رو، کراچی ءَ کہ است داخلہ بی۔ تو 66 ءِ سیشن ءِ تہا کہ است عبدالحق صدر بی۔ عبدالحق آئی صدر بی۔ پدا آئی جنرل سیکرٹری کہ است ہاشم شاکر بی۔ منی خیال ءَ ہاشم شاکر کہ جنرل سیکرٹری بی، بلے کم مدت ءِ واسطہ، 2 ماہ ءِ رند اے کالج ءَ چہ فارغ بی، رو تو آئی جاگہ کہ یوسف عزیز گچکی نوشتہ کار ءَ، بلوچی ءِ بلائیں نوشتہ کارے، زندگ انگت ءَ۔ کہ غلام احمد گچکی ءِ برات ءَ۔ تو اے کہ است جنرل سیکرٹری پوسٹ ءِ سرا ایشی ءَ تعینات کنت۔ تو ہمے ادا کہ است تقریباً کہ است، ہمے سیشن ءِ تہا ہمے کوشش کنگ بی کہ بولان نامہ یک کمیٹی ءَ جوڑ، بولان نامہ کمیٹی ءَ جوڑ۔ اے کمیٹی ءِ تہا کہ است عطا شاد ہم بی، غفار ندیم ہم بی، دومی سنگت ہم با، سیدان ہم بی، اے درا سنگت۔ پہل لوٹاں کہ ما کہ است عطا شاد و غفار ندیم کہ است، اے 61 ءِ تنظیم کاری ءِ تہا ہم کہ است موجود بوتگاں۔ بوتگاں، گون۔ ورنا وانند گلے۔ او گون بوتگاں۔ شاید من آ نام ءَ بیال کتگاں، نوں من یاد آتکگ۔ پدا کہ است اے کہ بولان ہما کمیٹی بی، تو آئی تہا کہ است ہمے عطا شاد ہم بی، اے درا سنگت منگت با، بولان نامہ کمیٹی جوڑ با، تو ایشانی پدا نشست ہم برجا وتی داراں۔ کدی آئی صدارت، اکثر غفار ندیم صدارت کنگا، تو کدی عطا شاد کا، کدی دگہ سنگت کا۔ اے کہ است ہمے وتی افسانہ واناں، وتی ہما بلوچی لبزانک ءِ باروا مضامین واناں، دگہ وتی پٹ پول و اے چیزا واناں۔ تو صورت خان مری ہم ادا بی۔ ہمے نشستانی تہا، ہمے تنظیم ءِ تہا، شروعات تنظیم ءِ تہا ہم ہما کہ 61 ءِ تہا ہم صورت خان مری۔ جی۔ تو اے کہ دیما رواں۔ جی۔ تو اے 66 ءِ کہ است، ایشانی گچین کاری بوتا۔ 67 ءَ پدا ایشانی گچین کاری ورنا وانند گل ءِ کوٹہ ءِ تہا۔ و آئی تہا کہ دوست محمد کہ است صدر بی۔ دوست محمد، جنرل سیکرٹری عزیز بگٹی بی۔ اے 67 ءِ گچین کاری ءِ تہا۔ اے دوران ءِ تہا کہ رندا بی ایس او جوڑ بی، تو اے پیریڈ ءِ تہا کہ ایکٹیو ممبرانی تہا خیر جان بلوچ بی، ایشانی تہا کہ است دگہ سنگت منگا باز گون با، محبوب جمالدینی ہم ادا بی، ایشانی گون بی۔ تو اے کہ است اولی وار کہ است بولان نامہ کہ چاپ بوتا۔ ہاں۔ ہمے تقریباً کہ است 66 ءِ تہا چاپ بولان نامہ۔ بولان نامہ کہ چاپ بوتا، ہمائی کمیٹی کہ آئی ءِ دارگ بوتگ کہ تو آئی ءِ تہا کہ است بولان نامہ یک شر، تقریباً 300 صفحہ، منی خیال ءَ ہمے وڑا 250، 300، 300 صفحہ آئی ءِ یک کتابی شکل آئی ءَ چاپ کناں، بولان نامہ اولی والا درکپی۔ تو آئی نبشتہ کارانی تہا کہ است، مئے نودربرانی تہا کہ است ہمے یوسف گچکی ہم بی، آئی تہا کہ است سیدان مری ہم بی، نبشتہ کارانی تہا کہ است دگہ ہاشم شاکر ہم بی، دگہ سنگت ہم باز با تقریباً۔ تو آنی تہا کہ است دگہ ڈنی چہ میر مٹھا خان مری، رحم علی مری ءِ سرا شر آرٹیکل آئی ءِ تہا چو چاپ کتگ۔ بلوچی نثر ءِ سرا، تاریخی ارتقا ءِ سرا ادا کہ غوث بخش صابر ءِ مضمون اتکگ۔ بولان نامہ چاپ کئے کرتگ؟ ادارہ کجام، کئے چاپ کرتگ؟ تنظیم ءِ نیمگا یا او انچوش؟ تنظیم ءِ نیمگا کمیٹی جوڑ بی، ہما کمیٹی ءِ کہ سربراہ کہ سیدان مری بی۔ یوسف گچکی ہم آئی تہا شامل بی، ہمے کمیٹی ءِ تہا۔ تو اے کہ از ورنا وانند گل ءِ نیما اے چاپ و شنگ بی۔ تو آئی تہا کہ انعام الکوثر ءِ فارسی، بلوچی فارسی شاعری، بلوچی سوت ءِ سرا محمد رسول عنقا ءِ نبشتانک ءِ بلوچی ساز و زیمرانی باروا صورت خان مری ءِ نبشتہ ءِ کہ پار نام ءِ چے سرا، شعر ءِ سرا، براہوئی زبان و ادب ءِ سرا ڈاکٹر عبدالرحمن براہوئی ءِ باز مزن ءِ اولی بار کہ است، باز مزن ءِ آئی ءِ مضمون ءِ۔ اے رسالہ ءِ تہ جتا جتا زبانانی چاپ بوتگ اتاں، اردو، بلوچی، انگریزی، براہوئی یا کہ؟ اردو ءِ تہ، اردو ءِ تہ، بلوچی و اردو ہمے چے تہ، براہوئی کم اتہ۔ اے وڑا۔ تو ایشی تہ دو انتہائی ہے بے کہ است، مضامین اتہ، باز مزن ءِ۔ کجام؟ شر۔ اولی وار من کہ است ادا محمد حسن نظامی کہ محمد حسین عنقا ءِ مزن برات ات، ہاں؟ یوسف عزیز ءِ باروا اولی وار کہ است انتہائی مفصل کہ است من مضمون ونت، آ کہ است محمد حسن نظامی ءِ مضمون۔ اصلا دگہ یک جستے ایش کہ ما شال ءِ بابت ءَ گپ ءَ اتاں، تنظیم کاریانی کہ لوکل ایریا انت، چہ شال ءَ ابید ایندگہ جاگہانی تہا، بلوچستان ءِ تہا کجام کجام جاگہاں تنظیم کاری چو شریں وڑے ءَ بوتہ؟ اے کہ ورنا وانند گل کہ جوڑ بوتہ، شروعات ءَ۔ جی، جی۔ لازماً ایشانی تعلق کہ است ہمادا خضدار ءَ چہ اتہ، کلات ءَ چہ اتہ، مستونگ ءَ چہ اتہ، او مکران ءَ چہ اتہ۔ ہاں؟ تو اے دا کہ از مستونگ ءِ تہا کہ از کلات ءِ، خضدار ءِ تہا، او سیوی ءِ تہا کہ از اے وتی ورناوان گل تنظیم ءَ را جوڑ کتگاں۔ مطلب ایش، اے دوران کہ ما نوں بلوچ تنظیمانی گپاں کہ ہما انت صرف کہ بلوچ بوتگاں، بلوچاں جوڑ کرتگاں۔ آیا اشی بلوچ تنظیماں چہ ابید دگہ چوشیں تنظیم بوتگ کہ آنی تہ بلوچ بوتگاں گوں یا کہ آ انت بلوچ نہ بوتگاں؟ شہ بلوچانی تنظیماں علاوہ آ دوران ءَ دگہ ایکٹیو تنظیم کہ بلوچستان ءِ تہ بوتگاں، آ کجام کجام بوتگاں؟ ورناوان گل اے دور ءِ تہا بوتگ، اسلامی جمعیت طلبہ بوتگاں۔ اے دو زیادہ مستریں تنظیم بوتگاں۔ اے دا۔ بلوچستان تو سندھ ءِ تہا؟ سندھ ءِ تہا کہ است، اے دور ءِ تہا کہ است، شروعات ءَ کہ است، مئے مردم کہ چونکہ امان اللہ گسی اتاں، ہاں؟ تو اے سنگت کہ شروعات ءَ اے دا چہ فارغ بوتگاں، شتگاں کراچی ءِ وانگ ءَ، تو آ دا این ایس ایف یک باز مستریں تنظیمے ات۔ مچ پاکستانی تہا لیفٹانی یک تنظیمے ات۔ تو این ایس ایف۔ او این ایس ایف۔ تو آ دا کہ سنگت درا کہ است، اے دا چہ روگ ءَ ات، تو اے دا درا پروگریسو مائنڈ ات۔ تو آ دا این ایس ایف آ دا کہ جوائن کنگ ءَ ات۔ این ایس ایف امان اللہ گچکی تئی ہما دا این ایس ایف ءِ تہا جوائن کتگ۔ پدا حسن ناظر زئی کراچی آتا، ہاں؟ اے کہ ایشانی ذہنی تربیت ہم کتگا، مزن کمیونسٹ لیڈر بوتا آ زمانہ حسن ناصر، نیپ ءِ صدر، پنجاب ءِ صدر بوتگا۔ تو اے ایشانی کو کمک ممک اے کہ اس باز کتگا۔ ہمیں نیپ ءِ ہما کمیونسٹ لابی کہ است، آئی این ایس ایف ہم آئی ءَ سپورٹ کنگا ات، اے ایشانی باز کمک کتگا۔ ذہنی تربیت ءِ تہا ہم ایشانی کلاس گپتگ اے وڑا۔ جی۔ تو 63 ءِ تہا کہ است، پدا کہ است، اے دا کہ است، لہتے سنگت کہ است داخلہ زیرا با آئی ءِ ساری ہم بوتگا۔ اے کوشش کناں کہ وتی تنظیم جوڑ بکناں۔ وتی آئی تہا کہ است، نعمت گچکی ہم بی، چنگیز عالیانی ہم بی، مئے ابراہیم کرد ہم بی، طاہر محمد خان ہم بی، یعقوب بزنجو، اے سنگت، اے یک جاہ باں، تو ہما دا کہ است کوشش کناں کہ تنظیم جوڑ۔ تو گفت و شنید و یک دومی کو اجلاسانی رندا کہ است، لہتے اجلاسانی رندا کہ است، اے کہ است بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن ءِ نام ءِ سرا کہ است، بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن ءِ نام ءِ سرا تنظیم جوڑ کناں۔ اے کجام سال ءَ جوڑ بوتگا؟ ایشی 63 ءَ بوتگا؟ 63 ءَ، ہو۔ ہاں۔ ایشی اولی صدر کہ چنگیز عالیانی بی۔ چنگیز، میر چنگیز عالیانی۔ عالیانی، جی۔ اے فضیلہ عالیانی ءِ برات ءِ۔ ہاں۔ فضیلہ عالیانی مشہور شخصیت ءِ۔ ہاں، تو ہما زمانہ ءِ ایجوکیشن بوتگا۔ یوسف عزیز مگسی ءِ زمانہ ءِ نور اللہ مگسی، جام نور اللہ، جام نور اللہ ءِ کہ است بچ ات۔ ہو۔ جی۔ تو اے کہ است چنگیز عالیانی کہ است اے تنظیم ءِ صدر گچین بی۔ و منی خیال ءَ کہ ابراہیم کرد کہ است، ایشی جنرل سیکرٹری بی۔ دگہ ایکٹیو ممبرانی تہا نعمت گچکی، تاج محمد خان، یعقوب بزنجو، اے دگہ سنگت باں۔ اے کہ از اولی گچین کاری ءِ رند آ کہ یونیورسٹی ءِ تہا بلوچی دیوان ءَ ایر کناں، ساز و زیمل ءِ، زیمل ءِ دیوان ءِ تہا بلوچستان یونیورسٹی ءَ۔ کراچی یونیورسٹی ءَ۔ جی۔ استاد شفیع، ستار، جاڑوک، اے درا کہ است آ دیوان ءِ تہا حصہ زیراں۔ و باز کامیاب دیوانے بی، اولی ایشانی دیوانے بی۔ اے اولی دیوان بی بلو ایشاں بی ایس او ءِ؟ او، کراچی بی ایس ای او ءِ۔ ہمیں ایجوکیشنل آرگنائزیشن ءِ۔ اولی دیوانے بی کہ چکاری رند ءَ ساز و زیمل ءَ۔ پدا کہ از 64 ءِ تہا پدا ایشانی اجلاس بی، گچین کاری بی۔ تو آ گچین کاری ءِ تہا کہ است، پدا کہ است، نوکیں عہدیدار دیما کانت، اے فارغ باں، چنگیز آل علیزئی فارغ باں، تو آئی ءِ تہا کہ غفار ندیم کہ صدر، غفار ندیم صدر بی و جنرل سیکرٹری یعقوب بزنجو بی۔ و نائب صدر منی خیال ءَ عبدالخالق نامی یک مردمے بی۔ ہمے وڑا علی محمد نامی سنگتے یا محمد موسی نامی سنگتے، اے کہ است، اے دا کہ است، عہدیدار گچین باں ہمے 64 ءِ کابینہ ءِ تہا۔ پدا کہ 65 ءَ کہ ما رواں، تو اے دا کہ است 65 ءِ تہا کہ است جنرل حکیم کہ است صدر بی، او جنرل سیکرٹری حکیم بلوچ آئی صدر بی، او رحیم ظفر آئی جنرل سیکرٹری بی، 65 ءِ کابینہ ءِ تہا۔ بلوچ اسٹوڈنٹ کراچی ءِ ایجوکیشنل آرگنائزیشن ءِ تہا۔ تو اے کہ است ہمے وتی 65 کنونشن ءِ تہا دگہ مردمان ہم اے دعوت دیاں۔ کوئٹہ ءِ تہا، کراچی ءِ، سندھ ءِ تہا، پنجاب ءِ تہا مردماں دعوت دیاں، ہمے اسٹوڈنٹ کہ اے اسٹوڈنٹ کانت آنی کانفرنس ءِ تہا حصہ زیراں۔ اے کانفرنس سئے روزہ کانفرنس ءِ۔ ایشی تہا کہ ہر جاگہ کہ تنظیم بوتگ، آ تنظیم ءَ ایشانی تہا بہر زرتگ۔ بلوچانی شریک بہر زرتگ۔ تو اے کام چے تہا کہ است، ایجوکیشنل آ کہ است ہدف کناں۔ ایجوکیشنل ہدف کناں و 65 رحیم ظفر آئی صدر بی، حکیم بلوچ، نہ، حکیم بلوچ صدر بی، رحیم ظفر جنرل سیکرٹری بی، بلوچ اسٹوڈنٹ ایجوکیشنل آ کہ است، ایجوکیشنل ہدف کناں۔ اسٹوڈنٹ وت ہما ایجوکیشن ءِ تو نتھی ءِ، تو بی ایس او اے دا یک کراچی لیول ءَ بی ایس او اے تو۔ وہد بقایا تنظیم دگہ جاگہ با تو اولی وار اے بی۔ تو ہمے دور ءِ تہا منی خیال ءَ کہ است، یا ایشی ءَ چہ ساری یک ہمے وڑا کہ بولان نامہ در اتکگ ءَ، یک رسالہ ءِ، تو ہمے دا کہ گچین نامی رسالہ ءِ کہ است اسٹوڈنٹانی نیما در اتکگ ءَ۔ ہاں۔ آئی ءِ ادارت کہ است، منی اندازہ ہمیشی ءَ کہ نعمت اللہ گچکی کتگ۔ او، آئی سرا کار کتگ، ادارت آ نعمت اللہ گچکی کتگ۔ شاید کسے گوں آئی ءِ کہ است کافی معافی ءَ بی۔ تو آئی تہا ہم ہمے نوشتہ کنوک ہمے مٹھا خان مری و ہمے حسین عنقا و صورت مری و ہمے امیر مینگل و ہمے درا ہمے ساری سنگت منگت یا ہما کراچی ءِ سنگت، عبدالرحیم صابر، مولوی عبدالرحیم صابر، اے سنگت کہ است، عبدالرحیم صابر آئی ءِ تہا اسٹوڈنٹانی ہما کہ ادبی نشستانی تہا بہر ہم زورگ ات، آئی ءِ تربیت ہم کنگ ات، آئی ءَ را راہ شون دیگ ات۔ آئی ءِ یک اخبار رسالہ ات اومان۔ اومان کہ است بلوچ لبزانک ءِ تہا کہ است بلوچ اسٹوڈنٹانی بلاہ کہ است تربیت کتگ۔ باز آئی ءَ چہ وانگ ءَ چہ مردم دانشور در اتکگ۔ ہمے وڑا نوائے وطن، نوکیں دور، مولم یا مبلغ، ماہتاک بلوچی یا مسلم، اے کہ است ہمے رسالہ اتاں کہ اے کہ است بلوچ اسٹوڈنٹانی فکری، ہمے لبزانکی پڑ ءِ تہا کہ شعر و شاعری ءِ تہا تو کہ است بلاہ خدمات انجام داتگ و آئین راہ پیش داشتگ۔ ادب ءِ پڑ ءَ آرگ ءِ واسطہ آئی ءِ وجہ ءَ کہ است مزنیں مردم کہ است ادب ءِ تہا کہ ان بوتگ اے رسالانی بابت۔ تو ہمے ایشانی چیا کہ گچین ہم چاپ بوتگ ءَ شر رسالہ ات، بلے من وت نہ دیستگاں، بلے کہ ایشی بارہ من حال رستگ۔ دگہ پدا ہمے کہ 65 ءِ کنونشن بوتگ۔ پدا ایشانی کہ 66 ءِ تہا کہ است، پدا گچین کاری ایشانی نوکیں گچین کاری بوت۔ و آ گچین کاری ءِ تہا کہ 66 ءَ دگہ گچین کاری بو، ہمے کہ عبداللہ و بیزنی۔ گچین کاری ءِ رند ءَ، 65 ءِ رند ءَ کہ 66 ءَ کہ گچین کاری بی، تو آئی ءِ تہا کہ بیزن صدر بی و رحیم ظفر ایشی جنرل سیکرٹری بی۔ ساری اے کابینہ ہم رحیم ظفر جنرل سیکرٹری ات، اے کابینہ ءِ تہا ہم رحیم ظفر جنرل سیکرٹری ات۔ ایشی تہا کہ است عبدالحئی نوں اے تہا کہ است کئیت، ہمے تہا آئی نام کئیت۔ عبدالحئی مری ءِ نام ءِ سرا۔ اچھا۔ عبدالحئی بلوچ ءِ نام ءِ سرا نہ کہ منی گوں ڈیٹاز کہ است، عبدالحئی مری ءِ نام ءِ سرا است۔ کہ آ کہ است ہمے کابینہ ءِ، بیزن ءِ کابینہ ءِ جوائنٹ سیکرٹری آئی ءَ گچین کناں۔ آ وقت آ ڈاؤ میڈیکل کالج ءَ وانی۔ عبدالحئی، ڈاکٹر عبدالحئی مری تو گپ۔ ہمے عبدالحئی مری ءِ نام ءِ سرا بوت۔ جی، جی۔ چلگری وت مری شاخ۔ تو عبدالحئی مری شروع شروع ءَ کہ عبدالحئی مری ءِ نام ءِ سرا دیما اتکگ، ہمے گچین کاری ءِ تہا۔ منی گوں اسٹیٹمنٹ است۔ تو اے کہ است، اے 66 چہ تہا، ایشانی کہ نائب صدر رسول بخش نامی ءَ بی، آئی ءَ من نہ زاناں کہ کجا بی۔ ایشی تہا کہ است حفیظ بلوچ کہ است وتی الوداعی تران ءَ کاں و اسٹوڈنٹ لائف ءَ چہ فارغ بی۔ 66 ءَ۔ حکیم بلوچ۔ تو دیما درا، او، 66 ءَ، او، صدر مدر درا ہمے کراچی ءِ مستر کہ است، واجہ بیزن و رحیم ظفر اے بھائی۔ ہاں، مشی ہمے جستا ما کم، ما ہمے جستا کمو ریپیٹ کناں۔ جست کناں کہ عبدالرحیم ظفر تو گوشتگ کہ 66 ءَ تو گپ جت، 65 ءَ گپ جت۔ ایش تو بی ایس او ءِ اوور آل مرکزی لیول ءَ گپ ءَ ات یا کراچی زون ءَ گپ ءَ ات؟ اے زمانہ مرکزی، مرکز ءَ تنظیم، ہچ تنظیم نہ ات۔ مرکز ءِ تہا، کراچی ءِ تہا مستریں تنظیم ورناوان گل ات کہ آئی ءِ چار زون ات۔ مستریں۔ ہاں۔ ورناوان گل، بی ایس، ایشانی کراچی ءِ تہا وتی یک تنظیم بوتگ کراچی لیول ءَ۔ ہمے وڑا جامشورو ءِ تہا وتی، ٹنڈو جام ءِ تہا، ہمے لاہور ءِ تہا وتی وڑا اے وڑا۔ جی۔ اچھا، چلو، اے خیر، اے جو ہمے جستا پدا کمو دیما کائیں ما، بلے ما بلوچستان ءِ گپا رجا، سندھ ءِ گپا رجا، آیا پنجاب ءِ تہا آ دوران ءَ بلوچاں تنظیم کاری کرتا؟ جی؟ جی۔ مشی سندھ ءِ ما گپا رجا، بلوچستان ءِ گپا رجا، آیا پنجاب ءِ تہا آ دوران ءَ بلوچاں تنظیم کاری کرتا؟ چوشیں بس بلوچانی چوشیں لنک ءِ اثرات مردمے؟ بلوچ کاری پنجاب ءَ تو بوتگا۔ پرچے کہ پنجاب ءِ تہا باز بلوچ آباد ات۔ ہاں؟ ہو۔ آ کہ از ہما کمک و مدد کتگاں، آئی ہما 1933 ءِ تہا ہم آہانی تنظیم کاری ءِ تہا رندا کہ است، آ کہ است، تنظیم دور ءِ تہا تنظیم جوڑ بوتگاں لاہور ءِ تہا۔ پدا شتہ، پدا ہمے تنظیم کہ است، یا شاید ہما تنظیم دیما اتکگاں، چون ڈیٹا نہ، ہمے دوران ءِ تہا کہ است تنظیم بلوچ اسٹوڈنٹ فیڈریشن ءِ نام ءِ سرا وتا کتگاں۔ ہما 58 ءِ تہا ہم ہمے تنظیم کتگاں، بلوچ اسٹوڈنٹ فیڈریشن ءِ نام ءِ سرا۔ رندا کہ است پنجاب ءِ تہا کہ است، اے زمانہ ءَ کہ است، تنظیم ات لاہور ءِ تہا بلوچ فیڈریشن ءِ نام ءِ سرا ایشانی تنظیم ہمے 66، 67 ءَ اے موجود بوتگ۔ تو اے کہ است ایشانی ایکٹیویٹیز بوتگ۔ اے تنظیم کاری ءِ تہا۔ گڑا اے متحدہ تنظیم، 65 ءِ تہا۔ ہاں، متحدہ تنظیم ءِ بارے ءَ جہد کے کو کہ درہیں انو تو گپا ات کہ تنظیم ءِ زیادہ تر کوشش ایشانی بلوچستان ءِ مردمانی بوتگ۔ بلوچستان ءِ مردمانی۔ آئی تہا کہ است بلوچستان ءِ ورنا وان گلانی۔ ہمے ورنا وان گل ءِ مردم کہ ادا چہ فارغ بیگ ات، کراچی ءِ تہا کہ ہست داخلہ زیرگ ات۔ و آ دا کہ است ہمے ورنا وان گل، آ دا کہ است بلوچ اسٹوڈنٹ ایجوکیشنل ءِ تہا یا آرگنائزیشن ءِ تہا ہما ممبر بیگ ات۔ تو اے دا اولی وار کہ است جار کہ جتا۔ جی، جی۔ اولی وار اے کہ جار منی دیما کہ اتکگاں، ہمے ٹنڈو جام، ہمے ایگریکلچر کالج ءَ چہ بلوچ اسٹوڈنٹ ایسوسیئیشن ءِ نیما کہ است، اولی وار جار یا اسٹیٹمنٹ منی گوں محفوظ ءِ، آ واجہ نیک محمد بزدار ءِ۔ جی، جی۔ نیک محمد بزدار اسٹیٹمنٹ منی کرا است کہ آ کہ است جار جتگ کہ مچ کراچی والا، ورنا ونگر والا چہ خواست کتگ کہ یک متحدہ اسٹوڈنٹ تنظیم ءِ وقت ءِ ضرورت ءِ، باید ایش سرا پیش رفت کنگ بہ بیت، اے تنظیم ءِ سرا پیش رفت کنگ۔ تو ہمے جار ءِ سربیرا کہ است، رندا کہ است بیزن ایکشن کرتا صدر کراچی زون۔ آ کہ است پدا بلوچ آ بیزن ءِ سرا، ورنا ونگل ءِ سرا چے کتگ، ورنا گل والا بیزن ءَ گوشتگ تو دیما بہ بئے، کراچی مزن شہرے، تو ما کاں۔ تو پدا بیزن آ کہ است ایشانی اجلاس اجلاس آ کہ است، چہ اپریل ءِ تہا کہ است، کراچی ءِ تہا کہ است ایشانا دعوت دات۔ ہمے نیک محمد بزدار ءِ یا خواہش ءِ سرا یا ورنا خواہش ءِ سرا تو اے درست آنا کے کے دعوت داتگ اتاں؟ مطلب چہ سندھ ءَ، بلوچستان ءِ مردمان؟ ہمے ہر حدا کہ ایشانی زون مون اتاں۔ مختلف تنظیم، اے مچ تنظیمان دعوت داتگ۔ اپریل بی یا جون بی ایشانی اجلاس کہ است، کراچی اولی اجلاس ایشانی۔ اے اجلاس بی۔ پدا کہ است اے اجلاس رندا کہ است، تو پدا کہ است اے اجلاس رند اگست ہم یک دگہ اجلاس بی۔ ہر تنظیم وتی چیا سنگتان جست بکن، وتی رائے بیاری، وتی ہما راہ و راہبند آرا چے چے کنگ بیت و آئی ءَ کہ است پیش کناں۔ تو اگست اجلاس ءِ تہا کہ مختلف تنظیم اتکگاں و وتی گپ و رپ کتگاں، یک ڈرافٹ ءِ سرا چے بوتگاں، ایگری بوتگاں، اگست کراچی ءِ تہا، 67 ءِ تہا۔ جی، جی۔ پدا ہمے اگست 67 ءِ تہا کہ است، ایشانی کہ است کال کتگاں کہ دسمبر 67 ءِ تہا ملکگیر یک کنونشن ءِ۔ تو ہمے وتی ہر کس ہمے متحدہ ڈرافٹ ءَ را کرتگا، وتی وتی تنظیمانی تہا ہمادا ونتگا، او ہمادا کہ است آئی ءَ چے کتگا پدا دسمبر ءِ تہا کہ است، اے کہ است، درا کہ است شریک بوتگاں ایدا، کراچی ءِ ہمے ملکی کنونشن ءِ تہا۔ آئی تہا کہ است تقریباً کہ است، کوٹہ چہ سئے کونسلر نامزد کنگ بوتگ۔ کوٹہ چہ۔ آئی تہا کہ است ہمے وڑا مستونگا چہ اتک، ہمے وڑا چہ دگہ ورناوان گل چہ سرا اتک۔ تو کوٹہ ءِ تہا کہ سئے کونسلرانی تہا کہ است، یک تو خیر جان بوتا، یک عبدالصمد نامی بوتگاں، ہاں، یک یوسف گچکی، بلے یوسف گچکی ءِ سرا رندا اعتراض بوتا۔ یوسف گچکی ءِ سرا اعتراض اے وجہ بوتگا کہ بھئی تو ساری ہم ٹورا کہ اگست ءَ تو شتگ ئے ہمادا کراچی ءَ، نوں کہ است اے ٹورا تو وتا دور بکن، دگہ سنگتا موقع دے۔ ہما وہدا عزیز بگٹی ایشانی جنرل سیکرٹری ات، ہاں؟ تو آ وہدا کہ است ہر کسا کہ نامزد کنگا اتاں، تو آئی انٹرویو گرگا اتاں، مچ سنگتانی انٹرویو گپتگاں۔ اے انٹرویو ءِ رندا کہ است، آ کہ است خیر جان بلوچ، عبدالصمد نامزد کتگاں۔ رندا کہ رند انٹرویو ءِ تہا کہ جاگہ یوسف گچکی ءَ دور کتگاں، تو شریف حسین نامی سنگت نامزد بوتگاں۔ اے سئے مردم کوٹہ چہ بوتگاں، خضدار چہ محمد خان مینگل اتکگ شریک بوتگاں۔ ہمے وڑا کہ است مستونگا چہ ہم سنگت منگت شتگاں اے کنونشن ءِ۔ ہمے وڑا اے کنونشن ءِ تہا کہ ٹنڈو جاما چہ کہ است ہما لازمن نیک محمد بزدار، محمد بلوچ، اے سنگت منگت یا ہما لغاری سنگت بوتگاں، اے یا تاج بزنجو ہم ہمادا آواں زمانہ وانگ ءَ ات کہ ٹنڈو جام ءِ تہا۔ میر غوث بخش بزنجو ءِ کہ عزیزیں تاج محمد بزنجو، ڈاکٹر ہما عطا اللہ بزنجو ءِ پت ءَ، اے ہم ہما زمانہ وانگ ءَ ات، آ ہم ایکٹیو مردمے بوتگ ہما تنظیم۔ اے دوران کہ بی ایس او جوڑ بوگ ءَ ات یا کہ ما ورنا شان مخلوقات مارت احساس کو کہ مارا ملک گیر تنظیمے جوڑ کنگی ہیں، ہمے وڑا کہ تو گوشت کہ شاہ مرد ایک انوائٹ کرتا، کال کرتا، گڑا اے دوران ءَ بلوچانی ہمے کہ نودربرانی ہما لٹریچر، کجام لٹریچر ونتا اے دوران ءَ شاں؟ اے دو ہمے لٹریچر نوائے وطن وانگ ءَ ات، کوئٹہ ءِ تہا نوکیں دور، اومان، مولم بلوچی یا ماہتاک بلوچی، اے درا کہ است چیز میز ایشانی ذہنی تربیت کتگ۔ تو اے ہر لٹریچر ایشانی دست کپگ ءَ ات، آ ایشی ءَ وانگ ءَ ات۔ نوکیں نوکیں ہما گل خان نصیر ءِ ہما شعر و شاعری ہم کہ گرند اے در اتکگ ءَ یا تاریخ بلوچستان در اتکگ ءَ یا اے چیزانی ذہنی ورنانی ذہنی نوشتمین واستہ یک بلاہیں کارے کت۔ اے جست ءَ من گوں تو اے واستہ کنگ ءَ آں کہ تو بگندے تو شرتر مارا ایشی بارے ءَ سرپد کرت کنے، باقی بلوچ ءِ بابت ءَ یک ایشی کہ بازیں مواد ہوں نیستاں، آئی بابت ءَ نبشتہ ہوں کنگ نہ بوتہ۔ پدا فیملی حوالے ءَ ہوں تو چارے کہ آ، مطلب، آئی فیملی چو سیاسی فیملی ہوں نہ بوتہ، گوں یک غریب عام طبقہ مردمے بوتہ۔ بلے باقی بلوچ ءَ را سیاست ءِ تہا، مطلب، چطور آہت ءَ چون درچینگ بو یا وت ءَ یا گون ءَ یا دگہ کسے ءَ چہ آئی ہمراہی ءَ متاثر بوتگ ءَ؟ بلے آ چون سیاست ءَ آتگ، بندات سیاست چون کو؟ کجا چہ؟ باقی بلوچ کیچ ءِ انتہائی پسماندہ ءِ کسانیں جاگہ بل نگور تو گوشے ہمائی ءِ ادا وت میر ءَ نہ ات، وت نواب ءَ نہ ات، انتہائی غریب مردمے بوتگ۔ ہاں؟ بلے کہ از اے پہ وانگ ءَ انتہائی شات چے بوتگ ءَ، انتہائی بلاہیں ذہنے بوتگ ءَ باقی بلوچ۔ تو اے دا کہ از اے وانگ ءَ در کتگ، میٹرک ءَ رند آ کہ از بلوچستان شتگ ءَ ہمے لاہور ءِ تہا اسلامیہ کالج ءَ چے داخلہ زرتگ ءَ۔ تو آئی ءِ تہا ہما زمانہ ءَ کہ از خواجہ ناظم الدین کہ است، ہما دا کہ است وزیر اعظم پاکستان ءِ بیت۔ تو ایشی گوں کہ است یک طالب علمانی یک وفد ءِ کہ گپ و تران ءَ رو۔ آ وفد ءِ نمائندگی کہ است سربراہی کہ است باقی بلوچ کنگ ءَ ورنا ات۔ تو آ دا کہ است کدی کہ آ وفد کہ است خواجہ ناظم الدین ءَ گوں ملاقات کنگ ءَ ات، تو آ دا یک دگہ مردے ات، بلوچے ات، مشتاق، نواب مشتاق گورمانی۔ گورمانی، ہو۔ نواب مشتاق گورمانی آ نندوک ات۔ آ کہ است باز غور ءِ تہا کہ است ایشانی کہ است گپ ءَ را کہ است چے کنگ ءَ ات۔ گوش درگ ءَ۔ باقی بلوچ ءِ، ہاں؟ پدا باقی بلوچ ءِ ہمے گپ ءَ، یعنی آئی تہا شاید ہمے وڑا، یک ما تو نہ دیستہ باقی بلوچ ءَ را، ہاں؟ بلے ما انچو اشکت کہ آئی ہبرانی تہا، گپانی تہا انتہائی تاثیر ات، اثر کنوک گپ ات۔ تو ہمے دا کہ ایشی گپ کہ است، نواب مشتاق گورمانی ءَ را کہ است، چہ باز وش آہگ ءَ ات۔ آ کہ است متاثر ایشی گپانی سرا۔ باقی بلوچ کدی وتی گپ ءَ کہ است ہلاس کنگ ءَ ات، تو گورمانی آئی ءَ اشارہ کنگ ءَ ات، بگوش، دیم ءَ بگوش۔ چو اشارہ آئی ءَ کنگ ءَ ات، دیم، دیم، پدا باقی، پدا ریپیٹ گوشگ ءَ ات، مزید، پدا آئی ءَ شے دئیگ ءَ ات، ہمے وڑا گورمانی آئی ءَ شے دئیگ۔ اے میٹنگ ایشانی خواجہ ناظم الدین ءَ گوں ہلاس بوتہ، وفد پاد اتکگ ءَ، تو نواب مشتاق گورمانی ہم پاد اتکگ ءَ، اے بچک ءَ در کپتگ ءَ، تو آ ہم اے بچکانی گور در کپتگ۔ در آہگ ءَ گیلری ءَ کہ است کمرہ چہ ڈن ءَ باقی دست ءَ زرت ءُ وتی کمرہ ءَ برت آئی ءَ۔ کمرہ ءَ برتگ ءَ تو آئی ءَ باز آئی ءَ ساڑینت ءَ، آئی ءَ حوصلہ افزائی کتگ ءَ، باز شر تو گپ جتگ ءَ، ہاں؟ تو کہ از رندا منی کرا بیا۔ ہاں۔ منی کرا دو روش رندا بیا۔ تو ہمے وڑا کہ اس دو روش رندا پدا آئی لوٹائینتگا، ہاں۔ پدا کہ اس آ کہ اس آئی گپ کتگا، آئی چے کتگا، آئی یک اسکرپٹ آئی داتگا۔ ہاں۔ باقی بلوچ ءَ را مشتاق گورمانی کہ ترا کہ اس من اسکرپٹ دیاں، تو وتی علاقہ مکران ءِ تہا معاشی بدحالی ءِ سرا کہ اس ریسرچ بکن، تحقیق بکن۔ ہاں؟ اے تئی کار ءِ۔ ایشی واسطہ ہر چیز ترا ضرورت بی، کمک بی، مدد بی، من تئی گوں کناں۔ آ کہ اس آستہ آستہ آئی ءَ را کہ اس پہ سیاست ءِ نیمگا آرگ ءَ ات۔ مشتاق گورمانی، مشتاق گورمانی ءِ باروا من ترا گوشاں کہ مشتاق گورمانی ہما مردے ات۔ وت کہ 1933 ءَ نواب مشتاق گورمانی۔ جی، جی، جندے بابت کمو بگوش کہ۔ او، ایشی باروا من ترا گوشاں۔ پس منظر ءَ۔ نواب مشتاق گورمانی 1933 ءَ کہ لاہور ءَ بلوچ اینڈ بلوچستانی اسٹوڈنٹس ایسوسی ایشن کہ جوڑ بوتگاں، ہاں؟ جی، جی۔ آئی تہا کہ اس عزیز ہم موجود بوتگاں۔ آئی سرپرستی کہ اس مشتاق گورمانی کتا۔ اے تنظیم سرپرستی مشتاق گورمانی کتا، ہما زمانہ اچ۔ تو اے مشتاق گورمانی انتہائی بلوچ پرست بوتگ، بلوچ دوست بوتگ۔ تو اے حوالہ کہ مشتاق گورمانی کہ آئی اسکرپٹ داتگ، آئی ءَ گوشتگ کہ تو کار اے چیز ءِ سرا بکن۔ وتی مردمانی مخلوق ءِ پسماندگی ءِ سرا۔ اے وڑا اے پدا کار کتگ۔ پدا ایشی ءَ گوشتگ ہر دو روش ءِ رند تو من گوں بیا ملاقات۔ ہر دو روش ءِ رند اے آئی ءَ لوٹگ ءَ ات۔ ہاں؟ اے دا کہ مردم حیران ات، پرچے مشتاق گورمانی یک بلائیں مردمے ات، وزیر تعلیم ات۔ ہاں؟ دگہ مردم میر و معتبر یا نواب سردار ہما دا جاگیردار چودھری مودھری ڈنا اوشتوک اتاں، میر عبدالباقی ءَ چپراسی ءَ گوشت، اے کئے؟ ایشی ءَ انچو ڈائریکٹ یل بدے، پچ بکن دروازہ۔ تو کدی اے باقی آگا تو چپراسی دروازہ پچ کنگا، باقی ءَ را اندر کنگا۔ تو اے دراہ مردم حیران اتاں کہ اے بچک ءِ واسطہ کہ مشتاق گورمانی اے وا انچو ایشی لفٹ، باز لفٹ دئیگ ءَ۔ پدا کہ انچو دوست دارگ ءَ ات کہ کچی ہما وہدا کہ کوٹہ ءِ تہا کہ است اے وتی دورہ بلوچستان ءَ کوٹہ ءَ اتکگ ات تو مشتاق گورمانی باقی بلوچ ءَ وتی گوں آرت کوٹہ ءِ تہا۔ پدا ہمیدا گورنر ہاؤس کہ است ایدا رہائش پذیر ات تو ہمیدا یک کمرہ باقی بلوچ ءَ را داتگ۔ باقی بلوچ آ وہد اسٹوڈنٹ ات، ہاں؟ باقی بلوچ ءَ را داتگ۔ پدا آخری وقت ءَ کہ باقی بلوچ ءَ را رخصت کنگ ءَ تو درا ایدا تو دگہ ہمے حکومتی سردار یا اشرافیہ یا معتبر درا کس آئی کو یک دو منٹ واسطہ کس، 5 منٹ واسطہ مشتاق اتاں کہ لوٹگ ءَ اتاں آئی گورمانی تو ملاقات ءَ، بلے باقی بلوچ 24 گھنٹہ گوں گورمانی ات۔ کدی کہ رخصت کنگ ءَ تو باقی بلوچ ءَ مخاطب کتگ ءَ کہ ہما پروجیکٹ من ترا داتگ ءَ، تو نوں ہمائی سرا کار ءَ بیا بکن، پدا منی کرا بیا۔ اے دا کہ از باقی بلوچ کس دیما اتکگ ءَ، مطلب مشتاق گورمانی وجہ چے ات پولیٹکس سیاست ءَ؟ پدا چے بوتگ ءَ، پدا آئی ءَ چہ متاثر ہم ات مشتاق گورمانی۔ مشتاق گورمانی یک باز مزن عالمے ات۔ ہاں؟ آئی نقطہ نظر بچار، آئی تام وزن است۔ مشتاق گورمانی موقف تا ون یونٹ حامی ات۔ ہمے وڑا باقی بلوچ ہم ون یونٹ حامی ات۔ مئے میر صاحب یا نیشنل عوامی پارٹی یا دگہ سنگت منگت گل خان ات یا دگر ات، ون یونٹ مخالف ات۔ ہاں؟ تو آئی موقف ہمے ات کہ بھئی شما چے کنگا ئے؟ آئی مشتاق گورمانی گوشی من یونٹ ءِ ہمے وجہ حامی آں کہ ون یونٹ ءِ تہا کہ است بلوچ زیادہ، بلوچ آبادی آئی بقول ہمیش ہے کہ 50 ءِ لگ بھگ بی، ٹوٹل پاکستان ءِ اے وقت ءَ مستریں نسلی آبادی کہ است یا نسلی قومیت کہ است بلوچ ہے۔ ہاں۔ تو کہ است، یا قلات اسٹیٹ ءِ تہا محدود کنے بلوچانا۔ یا بلوچستان لوٹے سرحدانا محدود کنے۔ ہاں۔ تو اگر کہ ون یونٹ ءِ تہا کہ است بلائے بلوچی آبادی حوالہ چے، حوالہ چے بی، تو شرتر آنی ہمے چی کہ ون یونٹ ءِ تہا کہ است بلوچ یک وسیع خطہ ءِ مالک بوت کن۔ و اگر آ وتا منظم بکن، وتا چے بکن، و اے ایشی مستر قومیت ہے، و اے حوالہ کہ است، اے کہ است دیما حکمرانی ہم اے خطہ ءِ سرا کت کن، ملک ءِ سرا کت کن۔ آئی اے نقطہ نظر ات، ہمے نقطہ نظر باقی بلوچ، مئے ضرورت ہمیشی ہے۔ ڈاکٹر مالک ءَ ما اختر ءَ باز گوشتہ، دگہ سنگتاں باز گوشتہ کہ بھئی شمئے مزن چے توارے، ہاں؟ ہاں۔ تو کہ است بلوچ اس سارا پاد بکن۔ ہاں؟ یوسف عزیز یک ورنائے ات، بلوچ حوالہ، بلوچ اس حوالہ کار کتگا، درا پنجاب، سندھ، من، درا جاگہ وتی گو کتگا۔ ہاں؟ من گوشت تو مئے ایتا بدبختی ایشی ہے کہ مئے کہ است قوم پرستی محدود ہے۔ مئے ہاؤ، ما بچارے اتفاق کناں۔ بالفرض نواب بگٹی ءِ ڈیرہ بگٹی ءَ چہ در نہ کپتہ۔ ہاؤ۔ نواب مری ءِ کوہلو اے علاقہ ءَ چہ۔ ہمے وڑا عطا اللہ ءِ زیادتر ہما چہ وڈ و اے علاقہ بلوچستان، اے مئے مردم بلوچستان ءَ چہ دیر در نہ کپت۔ ضرورت ہمیشی ہے کہ مئے مردم بلوچستان ءَ چہ در بباں و وتی ہمے بلوچ حصہ را کہ پیدا بکن۔ آئی ہمے جذبات ءَ را پیدا بکن۔ آئی ءَ متحرک بکن۔ آ کدی کہ است تو بلوچ ءَ را بلوچ کتہ، پدا اے درا ڈیھ تئی ہے۔ تو راجن پور ہم تئی ہے، ڈی جی خان ہم تئی ہے، ڈیرہ اسماعیل خان ہم تئی ہے۔ پدا تو یک بلائے خطہ ءِ مالک بوت کنے۔ تو دیما کہ است تو اے چیز ضروری ہے۔ بی ایس او وتی تنظیم کاری کتا، اے کتا، آ کتا، وتا کہ است بلوچستان در کتگ درا جاگہ تا۔ اے دومی ہبرے کہ ما نوں سنبھال کرت نہ کتگ۔ من وت شتگ یک زمانہ کہ است، اشکتگ ما کہ بھئی ڈیرہ اسماعیل خان ءِ تہا کہ است، اسٹوڈنٹ چے است تنظیم، بی ایس او ادا یک زمانہ بوت۔ سلیم بلوچ مئے گوں حیدرآباد جیل ہم بند بوتگ، سلیم پرویز، آئی ءِ صدر بوتگ۔ ما انچو اشکتگ۔ ہمے دوران کہ لہتے مئے تو درا زند ہمے جیل میلانی تہا گوستگ۔ ما یک وار یل بوتگاں، پی ایم سی ءَ چہ آگت کسے نیما راہ ءِ تہا کہ اسٹیشن ءَ چہ ما کراس کنگ ءَ پیدل ات۔ تو ما ادا لہتے سنگت دیستگاں روگ ءَ ات۔ من گوشت، کجا روئے؟ گوشی، بیا ڈیرہ اسماعیل خان ءَ۔ من ہم چے ات، ما وتی ہما اپرین مپرین اسٹیتھوسکوپ منی گون ات، ہمے کاپی ما ایشانی گوں سوار بوت۔ ڈیرہ اسماعیل خان ءَ شتگ۔ منا وتی کار کنگی ات۔ ہاں۔ پرچے کہ آئی تا یک ڈیرہ اسماعیل خانی مردمے ہم پٹھانے ات، آ ہم موجود ات۔ تو ما ادا شتگاں۔ ما ادا ایشی ءَ گوشتگ کہ بھائی، ادا کہ است منی بلوچ کسا کہ است، بلوچ ادا است، من ملک لوٹ۔ آ کہ شائستہ خان نامی بلوچے، البتہ آ پیپل پارٹی ءِ مردمے ات۔ ایم پی اے ات پیپل پارٹی ءِ۔ آئی ءَ را کال کتگاں۔ پدا آ مئے کرا اتکگاں۔ پدا آئی گوں ما وتی گپ وپ کتگاں۔ آ بندوبست کتگاں مختلف تنظیماناں کہ است بلوچانی۔ آئی ءَ لوٹائینتگاں۔ پدا ما مچانی گوں گپ وپ کتگاں۔ کل سورسز اسٹوڈنٹ ات، کس فلانی ات، یک سلیم اللہ نامی بچکے مردمے، سلیم اللہ بلوچ نامی، پختون اسٹوڈنٹ فیڈریشن ءِ مرکزی نائب صدر ات۔ آئی گوما گپ کتگ، آرگنائزیشن والا، دگہ فروغ تنظیم والا، اے مچانی گوں گپ کتگ، اے مچ راضی بوتگ، ما کس چہ با بستی کہ ما شما مارا سنبھالے، ما کس بی ایس او۔ پدا ما اتک کوٹہ، ہمے کوٹہ کہ اتک کہ اے دا کہ یکدم من ایوب جتک ءَ زرت و شتگ واپس ہما ڈیرہ اسماعیل خان۔ پدا ایشانی گوں ایکٹیویٹیز ما کتگاں۔ تو مئے ایکٹیویٹیز ءَ نوٹ کتگاں، ہمے چھاپہ جتگاں۔ بلے اے کہ سلی ہمے ما شائستہ خان گسا اتاں البتہ۔ تو شائستہ خان گسا، تو شائستہ خان گوشتہ و دگہ درا مردم گوشتہ کہ اے کس مئے مہمان آں۔ اے مئے مہمان آں، ما مہمان آں وتی شمئے دستا نہ دیاں۔ ما بلوچ آں۔ تو اے، آ گوشی شما پرواہ مہ کنے، ما ترسگات ایوب کہ است حمید کیس ءِ تہا انوالو ات۔ ہمے دا کہ است مارا کہ است ہمے فیصلہ بوتگاں، ڈی سی اے وا ایشانی مذاکرات بوتگاں۔ پدا کہ است منی نام آئی ءَ معلوم ات، بلے ایوب ءَ معلوم نہ ات۔ تو ہمے دا کہ است کہ سلیم پہلے بھی آیا تھا، ابھی بھی آیا ہے۔ پدا ہمے فیصلہ بوتگاں کہ بھائی صوبہ کہ است اے علاقہ بدل بی با علاقہ پدا ڈی سی تو مارا کہ است راضی بوتگ، آنا گوشتگ شمئے دو سئے سپاہی کہ است سادہ وردیانی تہا ادا مئے گوں بوپسا، صوبہ مئے مردم و شمئے مردم اولی ایشی بس رواں و فرنٹر ایریا چہ دیما پنجاب بارڈر آ نیما۔ پدا ہمے وڑا بوت کہ ما، یعنی اے وڑا ات۔ پدا ما سنبھال کت نہ کت۔ ما آئی رندا جیل ءَ شتہ، ایوب ہم جیل ءَ شتہ۔ پدا آستہ آستہ آ بیچارہ ہمے وڑا چہ۔ تو وت بزاں کہ گومل یونیورسٹی ءِ یونین ءِ درا یونین کہ مئے بی ایس او ءِ تہا اتکگ۔ ساری دگہ تنظیمانی تہا۔ ما کہ آئی ءَ بی ایس او ءِ چے کتگ، ما بی ایس او ءِ تہا ایشاں آئی رند سنبھالگ نہ بوتگ۔ مصیبت ہمیشی کہ ہمے حوالہ کہ است باز جاگہ لاہور علاوہ فیصل آباد ءِ تہا دگہ جاگہ ءِ تہا کہ است۔ آخر کراچی سنبھالگ نہ بو، آخر کراچی والا بلوچ کہ سک ایکٹیو تاں، کراچی ءِ تہا نشتگیں کہ ایون کہ لیاری و ملیر بلوچانی آبادی بی ایس او ءِ مزنیں کردارے بوتگا۔ بلے بی ایس او تو آخری وہدا چارے کہ کراچی ہوں چو اگنور کنگ بوت تو آ زون مون ہلاس کنگ بوت تو صرف بلوچستان تک آتاں۔ اے تنظیم کاری ءِ تہا کہ نوں بعد باز مشکلات اَنت۔ یک زمانہ بی ایس او کہ است، تقریباً کہ است ہمیدا انچو پہلے تک ٹنڈو جام، میرپور خاص، ٹنڈو آدم، سکھر، سکھر ہم کونے زون ات۔ باز پہلے تک کسان کسان جاگہانی تہا بی ایس او چے بوتگ۔ تو یونین الیکشن بیگا ات ہمادا چانڈکا میڈیکل کالج ءِ تہا۔ ممتاز لاشاری لیڈر ات آ زمانہ، اسٹوڈنٹ، نجیب بگٹی ات آ زمانہ لیڈر ات۔ ہمے جاگہ دگہ سنگت اتاں، ہاں؟ تو ہمے دا کہ جنگ چو جی ایس این والانی کو بوت۔ یک مردم کہ است، کشگ، کشگ ءِ رند جی ایم سید مئے سرا پابندی جت۔ پدا کہ درا جاگہ ءِ تہا کہ جی ایم سید وتی جاگہ، تو حیران بئے کہ ڈی ایس ایف ءِ زمانہ ات۔ ہاں، ڈیموکریٹک والے۔ علیحدہ ڈی ایس ایف ءَ ما حامی بوتگاں۔ جی ایم سید ءَ بھئی سندھ ءِ تہا بی ایس او ءِ چے ضرورت؟ دگہ ترقی پسند تنظیم چقدر ات، آ درا ہمے چے آنی حمایتی بوتگ، سندھ ءِ تہا بی ایس او ءِ چے ضرورت؟ تو ہمے وجہ کہ مئے تنظیم کاری ہمے لاڑکانہ و ٹنڈو آدم، میرپور خاص، مٹیاڑی، اے علاقہ ختم بوتگ۔ سوائے شروع ءَ جیکب آباد ہم ختم بوتگ، بلے جیکب آباد ءَ رندا ما وت کور کتگ۔ تو اے علاقہانی تہا، سکھر ءِ تہا، پدا کہ است مارا، مئے کہ است ہما علاقہ ءِ تہا مئے عددی تعداد زیادہ ات، چونکہ ٹنڈو جام ات یا جامشورو ات، جامشورو۔ ادا کہ است مئے بس کپتگ، ادا آنی مقابلہ ءَ گوں ات، برابر ات۔ تو ہما دا کہ کمزور بوتگا، جنگ و چوپ بوتگا، آ دا تنظیم آ ختم بوتا انگت۔ ادا پدا ایدگہ جاگہانی اسٹوڈنٹ تو شتگ اتن نا، مکران چہ، بلوچستان چہ، کوئٹہ و خضدار و ایدگہ جاگہانی کہ جامشورو وانگا اتاں۔ جامشورو شروع آ مضبوط مئے تنظیم ات۔ ہاں، ٹنڈو جام۔ جی ہو۔ جی، ڈاکٹر صاحب، تئی منت۔ مجبور واقعات۔ جی۔ ما چونا مروچیگیں مئے بہر ءِ تہ ما گپا اتاں تو تک ہمے تو سر بوتاں کہ ما میر صاحب ایدی ءِ کہ تو 67 تک 68 ہمے دوران ءَ اندرونی توتوکی مسئلہ سر گپ کو۔ مرچی ما ہمدا وتی مراگش ءَ ہلاس کناں اور دیمتر بہر ءِ تہ پدا ما کہ بی ایس او ءِ ما پرشت ءُ پروشانی حوالے ءَ یا کہ نیپ ءِ جند ءِ جوڑ بوگ اور آنی اختلافات یا کہ میر غوث بخش بزنجوئی اور خیر بخش مری اختلافات چی بوتگ اتاں جیل ءَ پد دیمتری بہر ءَ ما گڑا ہمیشی را ڈسکس کناں۔ و تئی لک لک منت وار کہ تو آتکے مرچی مئے دیوان ءَ۔